سلام الله عليكم أعزائي تلاميذ سنة ثانية متوسط. أهلا وسهلا بكم في هذا الدرس الجديد. أعزائي زوار القناة الجدد، شرفتوني ونورتوني إخوتي. ما تنسوش من فضلكم الضغط على زر الاشتراك وكذلك تفعيل الجرس حتى يصلكم جديد الدروس إن شاء الله. فوالا تبعوا معي اليوم صفحة رقم 71. راح نشوفوا في هذا الدرس les utilisations du présent de l'indicatif، يعني استعمالات أو مواضع استعمال زمن لو بريزون دو لانديكاتيف. فوالا تبعوا معايا مليح رايحين تفهموا، لأنه الدرس هذا راهو درس مهم وراح تكون عليه الأسئلة يعني في الامتحانات والفروض. نبدأ قراءة النص. Je lis le texte. Le rossignol et le prince. لو روسينيول هذا هو عصفور، نسميه باللغة العربية العندليب. فوالا العصفور والأمير. Avec son gouverneur, un jeune prince se promène dans un jardin quand il entend un rossignol chanter sous le feuillage. كان مع وزيره أو مستشاره أمير شاب كان يتجول في حديقة، حينها سمع عصفور العندليب يغني تحت الأوراق، يعني أوراق الشجر. Le prince l'aperçoit et le trouve charmant. الأمير رآه جيدا أو عينه ووجده جميل جدا. Il veut l'attraper et le mettre en cage. وأراد أن يمسكه ويضعه في القفص. En essayant de le prendre, il fait du bruit et l'oiseau s'enfuit. ومحاولا لإمساكه أصدر صوتا، يعني الأمير كي حب يحكم العصفور صدر منه صوت ما جعل العصفور يهرب. Pourquoi donc, dit son Altesse en colère, le plus aimable des oiseaux reste-t-il solitaire dans les bois, tandis que mon palais est rempli de moineaux. قال لماذا إذن؟ son Altesse هذه نقصد بها الأمير. فوالا son Altesse يعني جلالته. فوالا وكان غاضبا. قال يعني لماذا هذا العصفور اللي أحبه سيبقى وحيدا في الغابة في حين أن قصره مليء بالعصافير. لي موانو هنايا هي كذلك كلمة تعبر عن les oiseaux. Le rossignol nous apprend que le mérite est rare. Il faut aller le trouver là où il se cache, dit le maître. يعني العصفور أو العندليب علمنا أنه الجدارة أو الشيء المستحق، يعني أو الشيء ذو القيمة العالية هو نادر الوجود، يجب علينا أن نبحث عليه أينما كان مختبئ، قال الحكيم. فوالا يعني هذه هي العبرة أو الموعظة من هذه القصة. حاجة كي تكون عندها قيمة كبيرة وحاجة تكون مليحة ونحبوا نوصلوا ليها، لازم علينا حنا اللي نروحوا نبحثوا عليها ونتعبوا عليها باش نتحصلوا عليها. فوالا هذا هو يعني واش نقدروا نستخلصوا من هذه القصة. ننتقل إلى الإجابة عن الأسئلة، يعني حتى نفهموا هذا الدرس أحسن. تبعوا معايا مليح. قبل ما نبداو الأجوبة على الأسئلة راح نقراو فقط هذه. عندنا le verbe rester au présent de l'indicatif. كي نجيو نصرفوا les verbes du premier groupe. rester هذا c'est un verbe du premier groupe. رايحين نحيولوا لو راديكال نحيولوا لا مارك هذه تاع الانفينيتيف اللي هي ار ونحطوا في بلاصتها لي تيرمينيزون هادو. ارجعوا للفيديو تاع لو بريزون دو لانديكاتيف راح نفهموه اكثر. دونك عندنا je reste, eux, tu restes, es et le elle. On reste, eux, nous restons, ons, vous restez, ez et le elle reste, ent. Voilà. نبداو الأجوبة على الأسئلة. Numéro 1. Avec ma ou mon camarade, je complète le tableau avec les verbes écrits en gras. Voilà, عطانا هذا الجدول، عندنا les verbes
وعندنا الانفينيتيف. لي فيرب هادو رايحين نستخرجوا هاد الافعال المكتوبه باللون الاسود الغامق، ثم نحاول ايجاد الانفينيتيف تاعهم. الانفينيتيف هي الفعل ماهوش مصرف. فوالا عندنا le verbe, le premier verbe se promène. Se promène, l'infinitif تاعو se promener. Entend, l'infinitif تاعو entendre. Aperçoit, aperçoit, apercevoir. Veut, vouloir. Fait, faire. S'enfuit, s'enfuir. Dit, dire. Reste, rester. Apprend, apprendre. et être. فوالا هادو يعني اللي باللون الاسود نكتبوهم هنا في لي فيرب والانفينيتيف اللي كنا نشرحوا فيها. فوالا question numéro 2 je choisis la bonne réponse يعني اختار الاجابه الصحيحه. cette histoire raconte des faits qui هاد القصه تحكي احداث se sont déroulés hier يعني جرت البارحه se déroule aujourd'hui هي تحدث الآن أو اليوم se dérouleront demain. فوالا يعني هاد الأحداث راهي ستحدث في الغد. كما شفنا يعني احنا على حساب واش قرينا les faits se déroulent aujourd'hui يعني على حساب واش رانا قرينا في القصة يعني هاد الأحداث راهي حدثت في الزمن الحاضر. Les verbes du texte sont conjugués au présent de l'indicatif. أفعال النص مصرفة في le présent de l'indicatif. نواصل هنا. Dans l'expression et l'oiseau s'enfuit, l'action de s'enfuir se déroule à un moment précis, toujours ou souvent. يعني في عبارة والعصفور هرب يعني الفعل أو فعل الهروب هل هو يحدث في وقت محدد أو يحدث دائما أو يحدث أحيانا. كما شفنا هنا في القصة يعني في مومون وين أراد البرنس يحكم هذاك الوازو هرب. دونك سي ان مومون بريسي. فوالا يعني في وقت محدد. فوالا هذا فيما يخص الأسئلة. الحين ننتقل للقاعدة ومن فضلكم تتبعوا معايا مليح. J'utilise le présent de l'indicatif pour exprimer un événement ou un état qui a lieu au moment où l'on parle. C'est le présent d'énonciation, immédiat ou momentané. Exemple, je ne vois pas ce que tu montres. يعني هذه أولا نستعملوا le présent de l'indicatif حتى نعبروا على أحداث أو عن حالة وين حدثت في نفس الوقت اللي كنا نتحدثوا فيه. فوالا رانا نحكيو على حادثة أو قصة حدثت في نفس الوقت اللي حنايا رانا نحكيو فيه. فوالا هذا هو اللي نسميوه le présent d'énonciation. immédiat يعني حيكون حالا ou momentané يعني مؤقت. Voilà, j'espère que c'est bien clair. يعني le présent أول حالة اللي نستعملوا فيها le présent هي le présent d'énonciation. Le présent d'énonciation هي نستعملوه لقول أو نقل حدث وقع في وقت محدد. Voilà, هذه هي la première valeur du présent de l'indicatif. عندنا هنا كذلك je peux utiliser le présent de l'indicatif à la place du passé simple pour raconter une histoire. C'est le présent de narration. Je rends cette histoire plus vivante. Exemple, un jeune prince se promène dans un jardin. الحالة الثانية le présent نستعملوه وحنايا قاعدين نحكيو في قصة صارت في الماضي. قصص هي صارت في الماضي ولكن ندخلوا فيها لو طون تاع لو بريزون دو لانديكاتيف باش نخليو هذيك القصه تكون ممتعه. نعطيوها روح نعطيوها حياه لهذيك القصه باش تكون جميله. دونك نسميوه لو بريزون دو ناراسيون. فوالا
عندنا الحالة الثالثة. On emploie également le présent de l'indicatif pour dire des faits qui sont toujours vrais. C'est le présent de vérité générale. Morale d'une fable, proverbe et fait scientifique. Exemple, le rossignol est un oiseau. B. Qui ne dit rien conste. L'eau bout à 100 degrés. Voilà. هذا البريزون دو لانديكاتيف نستعملوه في قول الحقائق الثابتة، سواء كانت حقائق علمية، سواء كانت أمثال وحكم، سواء كانت عبر ومواعظ. فوالا لا مورال دون فابل مثلا الموعظة، بروفيرب هي الأمثال والحكم، لي في ساينتيفيك هي الحقائق أو الأحداث العلمية. دونك من هذه القاعدة يعني نستخلصوا أن لو بريزون دو لانديكاتيف عنده 3 استعمالات. نستعملوه أولا لو بريزون دينونسياسيون كي نعودو نحكيو في حدث وقع في لو مومون اللي رانا نتحدثوا فيه. لو بريزون دو ناراسيون هو نستعملوه لقص أو لسرد حكايات حدثت في الماضي، نستعملوه باش نعاودو نحييو هذيك القصة. troisièmement عندنا لو بريزون دو فيريتي جينيرال، نستعملوه في قول أو في كتابة الحكم والعبر والحقائق العلمية اللي يعني جامي ما تتغير، راح تبقى صالحة في الماضي في الحاضر وفي المستقبل. فوالا يعني السؤال اللي يخص هذا الدرس راح يعطيك جملة مثلا ويقول لك استخرج لي la valeur du présent utilisée dans la phrase. فوالا انت تقرا الجملة هذيك وتشوفها اسكو هي تحكي لنا على حدث صرا في ان مومون بريسي، ولا تشوفها قصة يعني قطعة من قصة صارت في الماضي واستعملنا فيها لو بريزون، ولا تشوفها اسكو هي راهي حكمة ولا راهي حقيقة علمية. فوالا نستعملوا فيها لو بريزون دو فيريتي جينيرال. فوالا بهذا ان شاء الله نكون يعني راني كفيت ووفيت لشرح هذا الدرس باش تفهموه مليح ويكون عليكم سهل باذن الله. بهذا اترككم في رعاية الله وحفظه، وسلام الله عليكم.